አሁን ኢትዮጵያ ያው የኤርትራ የጎረቤት ስደተኛ ህገወጥ ብላ መቅጣት አለባት። ታብ تحت قيد كم زاتو ተገሊጾ መስመር መንገዲ አስመራ አዲስ አበባ ደጊሙ ክፈት ከም ዝኽእል ወያኔ አታ አቃየ መልቀጥ ካዝወደ በጃኻ እቲ ወርቅን ትሰንግን ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ ናይ ሚሳይል መጥቃዕቲ ፈጺማ ዝብል ደቀይ ግብል ዝኸፈልኮ መስዋዕት እዩ ከም ዝክሮ ብዝሓለፈ ወርሒ ብጽኑዕ ተሓሚመ ክሳብ ሞት እውን በፂሐ ነይራ ሰላም ከመይ ትኾኑ ጋይስ ካፊሊ ሎማ ዓንዲ ካብ ዝተፈለየ ትሕዝቶ ተመይትናልና ሳሞዳት 50 ይጽንሑ ሓደሽ ሸሕር ኮይንኩም ሳብስክራይብ ላይክ ምግባር ጀምሮ ዛ ቪድዮ let's go chipo kafiri አምጣቸክ ሕክምና ትከታተልና ዶ ማለት ሲ ተቆልዓ ምንታይ ኩነታት ከም ዘሎ ንፍላጥ ሲ ሕክምና ክትከታተል ነይዋ ዋይ ኣይተረዳእነን ክብላይ አጣ ያኽጥላ ክትጓለ كما روعتكم ني مريم يكتل عم نمت حكمنا وا بابي حكمنا ما وصل نغري اتحرقنا واي ترى طيب وقعدنا لا نتاتنا كو ما يكمصا لغرم صورنا وليدن اوتروني ولا اني تشكمن كوين لسا واي تمتلا قدم سب كغانن كله اكو كغانن كله قاي قالني اتازي ناري ده خوقك النسي ماشي لا اي بصحت ورح خوينا لغرو وريدا عطرحيدا ها لا لا حار انا برا كويس تسكيمه نص عطرا تسكيمه انا برا كاي تسكيمه ما قدم يا اخو كلكم عداتي هذا غيزي الله كو عندي عين مكنان عبيتي الله اتمنى انا بيك كتكتي ماما انا بيك كتكي وا ايه سامودي وصي له دكان عندها نعبيتها خمجا غيركا ريكورد ناسددكا برانك مغبار لمن توين الله واتمنى انت خانك نتمنى بخفيت كيت كذا وا انت عند الله انا متابعه نايت بانيو بومباسني خفيت كي قال كوينو غزنا هاجي بومبا خفيت كي وا ኤዲት ጌሪ ፍርቆታ ይባል ምሻሎ ዝናይ አለነ ሆም አይነት አፕሊኬሽናት አሉ ኤዲት ጌሪ ይልይخላ حشكايه بالوطا قص وطا حشكايه وطا اول هلك حيزي وصلكم جبنا تعلن ترعيزاتي سيات فوتيلو اتم برجل بلك جبنا قال لك انا دبركو اتورقي اتغنزب اوطايه يدبركو نص ورقي يوتنيسو كوماندي لما يتاوطاي لك امبري اتلب دمر لك جبنا داول حنت مريت اندي اتمنى مش دخلتنا مش بنركي قبل بينلو تكذب تورك بينلو نكرنس كوا ويعني اتا اقايه من قصيف كودي بجاها اتي ورقن تسنجن وقرب اتمنى انا بيك كتكي سايت ورقن تقلن قندي يوتنس اندي تسلن تورقن برانك نديتاتنا صباح يكونناتا لبن مشيت كاين قال ابز حرف عربي ناب قدام زوجح مايكل تايسون دحر نوح عمتات اب وددر بوكسينج تمليسو وددر كم زكايد ريهم ويهم كم كم سعرون ريهم ويهم جيك بول سلازي دحرت وددر كن ذات ريواز لهم لب تنكف ملغتي اب تويتر صحيف نيرو تمال بزكايدكو خم زسعرك زحاسبو دقيق قبل زخفلكو مسواتيو كم ذكرو بزحلف ورحي بصنع تحميمه كساب موت ون بصيح نيرا شمونت غزيون ناي دم لغاس تغيور لي نيرو كاب سريفه كن شمونت زريا بقدم دقي زغبركو وددر ببقعت موداي ازي زخرع كمون ادنقتين فتوتين بتعمي لمسكنكم بمبال لبز تنكف زربات زاري بلو كم سفلت مايكل تايسون ابت عشراتاتن كله كابت توب زنبرولو اب بوكسينج لعل فرق بليون قمت جنزب ويك هابت خمس نبرو فلت ينتهون جنا بزقربا وان مايكل تايسون اب تحت كم استمل حساب كل 3 مليون هابت زقمت كم زلوي ببزو حسابات زقلتني يرو خمس زختري وصنحكم كان دقو زخفولو مسواتون مخانون اب زخغلص اني حلو مالتي سلازي ازيو دزبلي ወይ ቃል ብስትንግፍ ዘረባዩ anyways ማይክል ታይሰን ናይ ኩሉ ግዜ ንጉስ ናይ ቦክሲንግ እዩ ማይክል ታይሰን ወላ በስ ይስዓር ዳምበር ንጉስ ናይ ቦክሲንግ ማይክል ታይሰን ማለት እዩ ሪስፔክት ማይክል ታይሰን ካለ ሓበሬታ ምስ ንኸይድ ካኒ መስመር መንገዲ አስመራ አዲስ አበባ ደጊሙ ክፈት ከም ዝኽእል መንገዲ ዳይር ኢትዮጵያ ዘውፅኦ ሓበሬታ ኣሎ ተማሊ ንሽክ እስማዓኩም مسمر برا أسمر أديس أبا كان بحدث كم زجمر من قد أير إثيوبيا قاليسو حلف من قد أير إثيوبيا أتو مسفنت أسو
ናብ ኤርትራ ኣስመራ ተቋሪጹ ዘሎ በራ ከም ብሓድሽ ናይ መጀመር ድሌት ከም ዘለዎ ዝገለጸ ኮይኑ እንተኾነ ግን መዓዝ ደጊሙ ከም ዝጅመር ብዝርዝር ኣይገለጸን ዘሎ ስለዚ ከም ሰምዕዎ ዘለኹም ዜና ብመንገዲ ኣየር ኢትዮጵያ ጥራይ ድወፀ እዩ ክጅመር ከም ዝኽእል ወይ ካኒ ከምኡ ድሌት ከም ዘለዎ እዩ ብሓፈሻ ዝዛረብ ዘሎ ስለዚ ንጹር ኣይኮነን ወይ እውን እዚ ብመንገዲ ኣየር ኢትዮጵያ ዝወፀ ጥራይ እዩ ስለዚ ተስፋ ከም ዘለዎ ግን መንገዲ ኣየር ኢትዮጵያ ይዛረብሉ ማለት እዩ ካልእ ዛዕባ ዜና ናይ ትማሊ ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ ናይ ሚሳይል መጥቃዕቲ ፈጺማ ዝብል እዩ ኣብ ዝሓለፈ ውሕዳት መዓልታት ዩክሬን ካብ ኣሜሪካ ናይ ሚሳይል ሓገዝ ከም ዝተቐበለት ኣብ ዝሓለፈ ውሕዳት መዓልታት ሰሚዕኩሞ ኢኹም ንብዙሓት ሰባት እውን ንብዙሓት ሃገራት እውን ከዛረብ ዝቕነ እዩ ማለት እዩ እዚ ሚሳይል እዚ እንድሕር ተተኪሱ ኸዓኒ ቭላድሚር ፑቲን ከዓኒ እዚ ሚሳይል እዚ ወይ ከዓ ካብ ኣሜሪካ ተቐቢላ ዩክሬን ናብኦም እንድሕር ተኪሳ ናይ ኒውክሌር ክንጥቀም ምዃናውን ብምባል እዚ ዩክሬን ከምኡ ንኣሜሪካ ቭላድሚር ፑቲን ኣጠንቂቑ ነይሩ እንተኾነ ግን ከም ትሪእዎ ዘለኹም ከዓኒ ትማሊ ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ ናይ 6 ሚሳይላት ናብ ሩስያ ከም ዝተኮሰት እቲ 5 ብሚኒስትሪ ምክልኻል ናይ ሩስያ ከም ዝወደቐን ሓንቲ ግን ኣብ ጥቓ ሓደ ዓብዪ ናይ ሚኒስትሪ ምክልኻል ናይ ሩስያ ወዲቑ ዓብዪ ዕንወት ከም ዝፈፀመን ሩስያ ገሊፃ ኣላ ማለት እዩ እዚ ኸዓኒ ሓደ ዓብዪ ዜና ናይ ትማሊ እዩ ናበይ ገፁ ከምርሕ ይኽእል ንብዙሓት ሰባት ንብዙሓት ሃገራት ስክፍታ ኮይኑ ዘሎ سيز جايس عم وداتا حنت فيرما أب كومنت تقول فلكمي أوقاتكم فيرماهم كتقومتيكم نزحجوا وانا بأدي سابا زقات أمزلو قفان كال استفلا لي شجراتن مفتحنا خون ويكا عالم نخصمعو بموبايل بيتيشن استدلوا له سلزي نعو أب تحتي لينك قمت لكمي أوقاتكم فيرماهم أغمتو أدي سابا زقات أمزلو شجر فتحي انت رغبه بخمزون كفتني مالتي سلزي شونكم ايميلكم نمبر موبايلكم يزدل سلزي اوقاتكم تليفونكم قمتو مالتيو منالبات كاب اديس ابابا كيوصانا بزعبا 4000 زملكت وي كاني 4000 ايرتراويان يخفلوا له بزعبا فيزا زملكت دحر في او اي بزحات ايتيبيان بعلمون شير كبلو جميرهم الله مالتيو ኢትዮጵያ ውስጥ የሚኖሩ ኤርትራውያን አሉ መሰለኝ ወደ ውጭ ሀገር ለቤት ሲፈልጉ የወሳኝ ኩነት ኤጀንሲና ይሄ ቪዛ የሚሰጠው ኢሚግሬሽን ባለስልጣን $4000 ክፈሉ ይላቸው በሆነ ባልሆነ ሰበብ ከዛ ቪኦኤ ያናገራቸው የእነዚህ ኤጀንሲዎች ኃላፊዎች ለምንድን ነው እንደዚህ የምታረጓቸው የሚል ጥያቄ ስቀር ምን ብለው እንደመለሱ ታውቃለህ ታስከር ለውጭ ወጪ ለቪዛ ሳይሆን የምናስከፍላቸው ኢትዮጵያ ውስጥ በህገወጥ መንገድ ስለቆዩ ነው ቅጣት ነው የሚከፍሉት ብለው ተናገሩ ይሄን የሚደረገው መሰለኝ እኛ ህገወጥ የሚሉት እነሱ ላይ ህገወጥ አይደለም ምክንያቱም ወረቀት የሌለው ስደተኛ የኛም ሀገር ነፍ ነው አበየው ኢትዮጵያን እንደጨው ዘር ያልተበተነበት ምድር አለ መሰለኝ በሳውዲ አረቢያ ወገኖቻችን ያለቀሱ በየጊዜው እየጮሁ አይደል በተለያዩ አውሮፓ ሀገርኛ ባለንበት በዚህ በአሜሪካ ወረቀት የሌላቸው ኢትዮጵያን ሄዱ ለነሱ የጮሁ አይደል የምንገኘው ሁላችን እንዴት አንድ አይን ያለው ባፈርጭ አሁን ኢትዮጵያ የኤርትራ የጎረቤት ስደተኛ ህገወጥ ብላ መቅጣት አለባት እንደው የፈለገ ዲፕሎማሲ ይጫክ ለዛም ትሪኦ ለኹም ኢትዮጵያውያን ብዙሓት ፖለቲከኛቱ እነዚህ ሓሪቆም ክዛረብሉ ትሪኦም ኣለኹም ምክንያቱ ሓደ ኤርትራዊ ዘይሕጋዊ ተባሂሉ በኢትዮጵያ ተቐሚጡ ዘይሕጋዊ ተባሂሉ 4000 ካልእ ገንዘብን ክቅፅዕ ከሎ 4000 ክቅፅዕ ከሎ ዝዋሕጠልካ ከም ዘይኮነን ብጣዕሚ ድሕረቕ ከም ዝኾነን እዮም ዝገልጹ ዘለዉ مزست حزكاني أب إثيوبيا قال وزح نجاراتون شجرات يقاتم على لعل سدتنا سلازين عوز ملكات زازينا أسمعكم. أب كل الأمحرة زوبا سمين غوندر أبزر كب ما أيزل لولو معسكر سدتنا تات على مواج إرتراين سدتنا تات أب تحت قيد كم زاتو تجلسو كبتو وتا حبريتا ذهبوا إرتراين سدتنا تات كم زجلس أو كسب حجي حموش إرتراين سدتنا تات كم استأسرخ جلسون كله يتم أسرتم كأب تم معسكر كم زنبرن كسب حجي ما كم زي تفتحون حبيرم بزعوز قداي حبريتا كم زبوص حز جلسة نتي معسكر سدتنياتات زكاتاتل تكال سدتنياتات ودو حبرات هاجرات أبزهابو قبر مل سدما كابتي أبكل لهم حراز ركب إرتراوين زركبوا معسكر سدتنياتات ألمواج حموش سدتنياتات كم استأسرو حبريتا كم زلون فتحوي فردن خروخ بدما مزملكتهم أكلات يزررب كم زلون يقليصو بزي خنبر بزعبا مخنيات ما أسرتنا يزوم إرتراوين بزملكت بمنقستك للأمحرا يوخن فدرال منقستي زوات أهزوخون حبريتا يلن أما عسكر ألم واج زركبوا إرتراوين سدتنياتات أبستفل عليه أوان كم جويا سرق إنك أتلتن آقات إموم زفلت كوينو
ዝበዝሕ እዋን ድማ እቲ ተፈጸመ በደላት ብዘይ ተሓታትነት ክሓልፍ ይጸኒሑ ሕጆን እዞም ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ዘለዉ ኤርትራውያን ብዛዕባ ማእሰርቶም ኮነ ብዛዕባ ዝፈጸምዎ ዝበሃል ወይ ዝተኸሰሰሉ ጉዳይ እንድሕር ኣሎ ዝኾነ ዝወፅእ ሓበሬታ የለን ስለዚ ከም ሰምዕዎ ዘለኹም ይስቂልካ ሰብ ምብዳል ብዘይ ምክንያት ሰብ ምብዳል እዩ ዘሎ ስለዚ ነዚ ሓገዝ ንክኸውን ወይ ከዓ ነዚ መፍትሒ ንክኸውን እዛ ዝበልኩኹም ፔቲሽን ንፈርመላ ስለዚ ኣትሊስት እቲ ዝሰምዖ ኣካል ክሰምዖ ይኽእል ማለት እዩ ብዙሕ ሰብ እንድሕር ፈሪሙሉ እቲ ዝሰምዖ ኣካል ክንዲ ሰብ ዝፈረሙሉ ስለ ዝኾነ ሰምዓ ክረክብ ይኽእል ማለት እዩ ስለዚ ኣትይኹም ኣብ ታሕቲ ኮመንት ክግርፍልኩሚ ፈርሙላ ማለት እዩ ስለዚ ጋይስ ናይ ሎሚ መዓልቲ ቪድዮ ዝመስል ነይሩ ክሳብ ኔክስት መደብ ንራኸብ ሰላም